और मैं दोस्ता अर्ज करना चाह रहा हूँ, इस मुल्क नूं आज़ाद होया हूँ अज 78 साल हो गए नहीं, पर आज कितने मुसलमान खड़े नहीं, कलम होए सिर कलमा टुटियां, सीने दे विच बलमा टुटियां, इज्जत दी इस टहनी नालों अजरा बानो सलमा टुटियां, फिर जाके ये मौका बनया पाकिस्तान कोई सौखा बनया। अगर ना जी दुनिया च मैं इत्थे समनाबाद के इलाके च माई गुड्डो बकरियां वाली मशहूर, ते अल्लाह उन्होंने जन्नत देवे, जे जिंदा है तो अल्लाह सेहत देवे, जे तुर गई है तो अल्लाह जन्नत देवे, कबर नूं जन्नत दा बाग बनाए। मैं तकरीर पिया करा ते मैं एक गल करा पिया मां, सारिया मावां तकरीर सुन आईयां सी ते मैं शेर पढ़िया, कलम होए सिर कलमा टुटियां, सीने दे विच बलमा टुटियां, इज्जत दी इस टहनी नालों अजरा बानो सलमा टुटियां, फिर जाके ये मौका बनया पाकिस्तान कोई सौखा बनया। ते आंदी वे पुत्र की शेर पढ़ना पिया वे, मैं घरों उठी है ते मैं मसीते आ गई है, परे मजमे च अम्मा आ गई, मैं कह खैर नहीं लगती, बीबी अंदर आ रही है। आंदी वे पुत्रा जदों तू शेर पढ़दा पिया सा ते मैनू अपनियां सहेलियां याद आ गईयां, जवान भैनां ने खूहां च छाला मार दित्तियां। सुनो पुत्रो, आज़ादी दे जशन ते डांस करने वालों, तानू की पता है पाकिस्तान किन्ना दियां लाशां ते बनिया है, पाकिस्तान दे प्लाजे, पाकिस्तान दा मनारे, पाकिस्तान दे 8 बाजार ना जी फैसलाबाद दे, और पाकिस्तान दा सारे सूबे किन्ना दे खून ते इस टाइम खड़े नहीं, तेरे मेरे मकान किदे खून ते खड़े नहीं। आ मैं लफज दसा वेख मेरिया अखां पार आईयां ने, क्योंकि मैं खुद अमृतसर तो असी हिजरत करके पाकिस्तान आए, ते माई अल्लाह मैनू कहन लगे वे पुत्रा जवान भैनां ने खूहां छाला मार दित्तियां, ते आंदी खूह तर के उत्ते आ गए नी भैनां। कदी भी जाती दे जशन विच साडे मार रोड लाहौर विच कुड़ियां ने अपने कपड़े उतार दिते, पिछली दफा मार रोड ते मुंडिया डांस कीते ते कुड़ियां ने शर्टां उतारतियां, हया नहीं आंदा जेड़ा मुल्क बना के तेरिया मेरिया मावां भैनां गईयां, जवान भैनां ने खूहां छाला मार दित्तियां कि किते साडी इज्जत ना लुटी जाए। हाय आईफोन मोबाइल रखन वाली हो बेटी हो, ऑडियो कॉल ते वीडियो कॉल करने वाली हो, स्नैपचैट जी करने वालों, स्नैपचैट ते स्टिकां भेजने वालों, और लड़कियां दे नाम अपने बाजुआं ते ब्लेडां ना लिखने वालों, ते लड़कियां माँ बाप नूं बाईपास करके ते लड़के दे नाल रात चोरी माँ बाप की कमाई दे मोबाइल चों गल करके माँ बाप की पग रोलन वालियां। नासर मदनी दी अज गल याद कर लन, आज़ादी किन्ना लोकां लैके दित्ती सी, पाकिस्तान किन्ना ने बनाया सी, किहड़े जफरां ना बनिया सी ते किहड़ियां जुद्धां ना बनिया सी, ते किन्नियां कुर्बानियां दित्तियां ने। आंदियां मैं अखां नाल वेखिया मेरियां जवान सहेलियां खूहां छाला मार दित्तियां। मैं गुजरां वाले तकरीर पिया करां, फजर दा टाइम सी, रमजान दा महीना है, तो मैं आख्या रमजान दी 27वीं नूं पाकिस्तान मार दे वजूद च आया, ते बाबा खड़ा हो गया, आंदा पुत्र केड़ी गल छेड़ ली, मैं 7 मील काफला लैके तुरिया सा ते साडा 4 मील काफला वड्डिया गया, ते खून दी नहर लंघे साडे लागों। अमजद साहब जुमला बड़ा दर्द वाला है, कहंदे खून दी नहर लंघे, ते कहंदे मैं अपनियां जवान, ये बट बरादरी दा बाबा है, ये रजब बट नहीं गा जेड़ा भैणां विखाए ते मावां विखाए, ये बट गैरतमंद बट सी। मैनू कहन लगा पुत्रा केड़े वेले याद कराया, फजर दा वेला सी, रोज़ियां दा महीना सी, ते आंदा ऐलान हो गया पाकिस्तान बन गया है, आंदा असीं गड्डे लैके तुर पे, ते कहंदा मेरियां भैणां जवान सी, ते मैं अपनियां भैणां नूं गल ना लाया, ते मैं आख्या भैणों जदों मैं नारा तकबीर कवां ते तुसा दरिया छाल मार जानी है। पुत्रो तुसा पाकिस्तान बनदा वेखिया ही नहीं, तुसी पाकिस्तान नूं कदी भी मुर्दाबाद ना कहना। 20 लाख बंदा शहीद होया सी पाकिस्तान बनाउण, 20 लाख बंदा। मैं कसोवाल तकरीर पिया करा ते मैनू एक बंदा खड़ा होके आंदा है नासर मदनी मौजू चेंज कर यार,
کہندے میں ماں اکھاں نال وڈی ویکھی میں پیو وڈیا ویکھیا بھرا وڈیا ویکھیا تے کہندا میں ککر تے چڑھ کے جان بچائی میرا تایا وڈیا گیا خاندان وڈے گئے ماواں بوجے چ بچے سٹ دیتے قافلے تر پے ساڈا دادا امرتسروں تریا تے راہ چ بوڑ دے پتے کھا کے بھوک مٹائی اینوں گوستا مہاجر کہندے نہیں اینوں پاکستان کہندے نہیں اینوں آزادی کہندے نے توجہ میرے ول اے جنیاں اکھاں رو رہیاں نے قلم ہوئے سر کلماں ٹوٹیاں سینے دے وچ بلماں ٹوٹیاں عزت دی اس ٹہنی نالوں ادرا بانو سلماں ٹوٹیاں پھر جا کے اے موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا پاکستان تے بڑا اوکھا بنیا جوان بہناں دیاں چھاتیاں کٹ رہے چھاتیاں کٹ دتیاں تیاں دیاں توجہ تے ماواں دے سامنے تیاں نہ زیادتی کر کے برشیاں دے انیاں تے نیزیاں تے ٹانگ دتیاں جوان تیاں ماں باپ سامنے بے بس کھڑے تے جتھا پیا تے بہناں کھو کے لے گیا مجبور پراز رسا مجبور پہنا اوے آج پتہ لگا جے کھوئیں چھالا کیوں ماریاں اگر وہ میریاں تیان کے ویکھن کہ آج ویڈیو کال تے لڑکی لڑکے نہ گلاں کر رہی تو نہ آکھنا ہائے کنہ واسطے قربانی دیتی سی کنہ واسطے اس تا قربان کیتیاں پاکستان کوئی عام ملک نہیں مکے چو ہجرت مصطفیٰ نے کی تھی قرآن بنیا والسابقون الاولون من المہاجرین والانصار نبی کریم نے فرمایا یارو اج رات مکے چ نہیں رہنا یا نبی اللہ یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ اے کملی والے آؤ تاڑے قدمہ تو ماں باپ قربان ہوئے صدیق نو حکم دیں دے نبوت دے دروازے تے آ جانا غلام دی کی جرت ہے آقا بلائے تے نہ آوے میں امجد صاحب صدقے جاواں صدیق آئے نے کملی والے محبوب نے فرمایا صدیق دروازہ کھول اج نبوت تیرے بوئے تے آئی ہے یا رسول اللہ مازاق دے کجل والے آ عالم نشرہ دے سینے والے آ حامیم دے کنڈل والے آ سونیا حکم ہوئے کہن لگے سونیا اپنے بوئے تے بلا لیں دے کملی والے نے فرمایا صدیق کدی کدی یار تے بوئے تے جانا بھی پہندا ہے میں لیڈرانو کماں گا لیڈر ہی ہوئے جڑا کارکن دے بوئے تے جا کے عزت ودا کے واپس آوے لیڈر ہی ہوئے جڑا کارکن رسے آوے تو انہوں منا کے لے کے آوے وہ لیڈر کہتا ہے جدی تاؤن چ سریا ہوئے تکبر دا پتر بیٹھ جو اللہ دا واسطہ ہے بیٹھ جو بے ہدایت ہو بیٹھ جو گل بڑی وڈی اتنا مجمع ہے نبی کریم فرماندے نے نبوت تیرے بوئے تے کھڑی ہے آقا حکم ہوئے صدیق چل چلیے جے صدیق پوچھ لوے کتھے جانا ہے تے غلامی نہیں رہیں دی اسی بڑے بڑے غلامی دے دعوے کرنے ہیں جی اسی غلاماں اسی حضور دے نوکراں اسی چوکیداراں توجہ رکھیا جی موضوع بڑا پیارا میں تانوں دسن لگا پاکستان کیویں بنیا سی تے تانوں اج میں فیصلہ آباد چ دس جانا ہے اے جنیاں اکھاں چانسو آئے انہوں سمجھ لگ گئی ہے پاکستان کیڑی قربانی نہ بنیا سی بڑی وڈی قربانی دیتی توجہ بڑے قیمتی جملے نے جو تسی سمجھ جاؤ گے آج نبی کریم نے فرمایا صدیق چل چلیے صدیق پوچھ لیندے
اج فیصلہ آباد چ کسے یار نہیں کہنا سی، کسے غلام نہیں کہنا سی، کیوں جی؟ ایتھے کسے بندے نو ملازم رکھیا ہوئے، غلام رکھیا ہوئے تے انہوں کہے توجہ پتر توجہ، انہوں کہے بندہ کہ چل چلیے تو کہے جی کتھے جانا ہے، تے مالک کہندا نہیں ہے چپ کر جتھے مرضی جاواں تو میرے نال چل۔ اے ہوندا ہے زر خرید غلام۔ صدیق زر خرید نہیں سی، صدیق نے دل دیتا سی محمد مصطفیٰ نو۔ غلام دی ذرا تشریح سنو، ایک غلام ہوندا ہے وک کے آیا ہوندا ہے، صدیق غلامی اختیار کیتی خود مصطفیٰ دی۔ سرکار نے کہا صدیق پانڈے بھی چھڑنے نے، گھر بھی چھڑنا ہے، جڑا لوکاں کو لینا دینا وہ بھی چھڑنا ہے، ہفتے چ بھی نہیں چھڑنا تے مہینے چ بھی نہیں چھڑنا تے 2 دن چ بھی نہیں چھڑنا تے 3 دن چ بھی نہیں چھڑنا۔ توجہ یار توجہ توجہ، 3 دن چ بھی نہیں چھڑنا تے 2 دن چ بھی نہیں چھڑنا۔ توجہ یار، 1 دن چ بھی نہیں چھڑنا۔ حضرات فیصلہ آباد میں نے منٹ گمری بازار میں تاجر دیکھے، کارخانہ بازار میں تاجر دیکھے، امی پر بازار میں تاجر دیکھے، جنگ بازار میں تاجر دیکھے، کچہری بازار میں تاجر دیکھے۔ اوے بھائی چٹے سوٹ لے توجہ نہ گفتگو سن۔ سوتر منڈی میں نے تاجر دیکھے، میں نے پرانے بازار میں تاجر دیکھے، سنیے کارخانہ بازار میں تاجر دیکھے، میں نے منٹ گمری بازار میں تاجر دیکھے، میں نے ریل بازار میں تاجر دیکھے۔ یہ 8 بازاروں کے تاجروں کو دیکھا ہے۔ جس کے پاس بھی میں کاروبار کے لیے جاتا ہوں، سوتر لینے جاؤں، وہ کہتا کتنے دن میں پیسے آئیں گے۔ اگر کپڑا رنگانے جاؤں، ڈینگ کہتی ہے کتنے دن میں پیسے دیں گے۔ ہر تاجر ٹائم مانگتا ہے، کتنے دن میں لین دین مکمل کرو گے۔ ہجرت اینو کہندے نے، مصطفیٰ کیا صدیق چل چلیے ایک نواں دیش بنا لیں۔ ایک نواں وطن بنائیے۔ صدیق نے انہاں بھی نہیں کیا سونے انہاں نہ اتھے نبڑ لینے، یہ بھی نہیں کیا، یہ بھی نہیں کیا 8 دن دے دو میں پانڈے ٹینڈے بھی کٹھے کر لا تے لین دین بھی کٹھا کر لا۔ کہندے نے کیا پیش کروں تجھ کو، کیا چیزیں ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے اور یہ جاں بھی تمہاری ہے۔ کیا شان پائی ہے۔ ہجرت کوئی عام چیز نہیں ہے۔ امجد صاحب تسی وسندے ہو کہ مہاجر ہو؟ مہاجر، مہاجرانو پوچھو، چوری ارشد صاحب تسی وسندے ہو؟ مہاجر، اینا مہاجرانو پوچھو، اے جڑے وسندے گلا کر دینا اسی وسندے ہیں، تسی اجڑ کے آئے جے، وجہ اہی اجڑ کے نہ ہوندے تو تسی بھی نہیں اتھے وسنا سی، ساری عمر چھتر ہی کھانے سی۔ ہاں جی، ایڈے تڑیا نہ کرو، جنہیں وسندے بیٹھے نے نا تڑیا نہ کرو۔ جس نبی دا تو کلمہ پڑھیا سب تو وڈی ہجرت محمد مصطفیٰ نے کیتی ہے، ایڈی وڈی قربانی دیتی۔ مولویاں نو کتے کاش اللہ جاندا ہے، تسی تقریر سناؤ ہر جمعے چ مولوی جدو گست دا مہینہ آوے تے موضوع بیان کرن تے لوکاں نو پتہ لگے زادی کہندے کنوں، تے لوکاں نو بھی پتہ لگے زادی لئی کس واسطے جاندی ہے۔